اڄ میݙا دل آہدے قید خانے دا معائنہ کراں، قید خانے دی سیر کراں۔ ایہو کم تاں میݙا کر، ایہا ڳالھ تاں میݙی من۔ یزید پنج ست عورتیں کوں سݙیندے۔ میݙی گھر والی قید خانے دا معائنہ کرݨ پئی ویندی ہے۔ تساں سارے پچھوں نال ونڄو، کرسیاں وی چئی ونڄو۔ جتھ شہزادی ٻہے، اتھائیں نال نوکرانیاں پابند تھی تے کھڑ ونڄاہے۔ عزت نال گھن ونڄو۔ بادشاہ وقت دے ولا عزت نال گھن آواہے۔ ایویں جیڑھے قید خانے کنوں ہندا گزردی ہئی، مرد بھاویں عورتیں اٹھی اٹھی تے استقبال کریندے ہن جو بادشاہ دی گھر والی قید خانے دا معائنہ ودی کریندی ہے۔ اللہ ڄاݨدے، جیڑھے اے ہندا میݙی سائیں دے قید خانے کنے گزری ہے، کرسی دروازے تے چا سٹوائی سے، ہندا میݙی سائیں دے منہ کر تے ٻہہ ڳئی ہے۔ او ٻیٹھی ہے، میݙی سائݨ منہ مبارک ݙوجھے پاسے چا پھیرے۔ ہائے ہائے۔ توجہ ہے یا کائنا بھلا؟ ہندا ٻیٹھی ہے، بادشاہ ملکہ وقت، میݙی سائݨ ایویں رخ ٻئے پاسے چا پھیریس۔ ہندا حیران تھی ڳئے، سارے قیدی میݙا استقبال کیتے نے۔ اڑی بی بی، توں کیڑھے وطن دی، کیڑھے ملک دی؟ میکوں ݙیکھ تے منہ پھیر ݙتی، استقبال نہیں کیتا۔ ہݨ اللہ واسطے جگر تے ہتھ رکھ تے جملہ سݨیں۔ میݙی سائݨ اپݨے لب مبارک کھول تے فرمائے، ہندا، کݙہیں سردار وی نوکریں دی عزت کریندن؟ کݙہیں سردار وی عزت کریندن؟ ہندا جا اکھیں پٹیج ڳئن، او کیویں؟ میں ملکہ وقت آں، توں ساݙی قیدی ہیں، اے کیا ٻیٹھی آہدی؟ توں سردار، میں نوکراݨی، اے کیڑھے رنگ دی ڳالھ ٻیٹھی کریندی ہیں؟ میݙی سائݨ چہرہ پھیر تے فرمائے، او ہندا، اصل ڳالھ ݙس، تیݙی شادی تاں اتھائیں تھی ہے، اصل تیݙا وطن کیڑھا ہے؟ ہندا رو تے آہدی، ملکہ جنت، جے سچ پچھدیں، اصل گھر میݙا مدینے ہے۔ اصل گھر میݙا مدینے ہے۔ جیڑھا مدینے دا ناں ہے، میݙی سائݨ رو پئی۔ فرمائے، ہندا، مدینے والے سیدیں کوں ڄاݨدی ہیں کائنا؟ ڄاݨدی ہیں؟ ہندا آہدے، بی بی ڄاݨدی کیا ہاں، میں تاں علی دے گھر 15 سال ٻہاریاں ݙیندی رہ ڳئی ہاں۔ میݙی سائݨ رو تے فرمائے، ہندا، جیڑھے دور دے اندر توں نوکراݨی ہاویں، کوئی نشانی علی دی اولاد ہئی؟ فرمایا، ہاں ہاں، علی دی ہک دھی ہئی، جیندا ناں ہا سیدہ زینب۔ میں ہوندے کٹھے نماز پڑھدی ہم۔ میݙی سائݨ پنج وقت نماز دی پابند ہئی۔ میݙی زندگی دے اندر کݙہیں تہجد دی نماز نہ چکائی ہئی۔ میکوں وصیت کریندی ہئی، ہندا، جیڑھے کہیں وطن تے ونڄیں، کوئی قیدی مل پونی، انہیں کوں سخت نہ الاویں، مٹھی زبان دے نال الاویں۔ جیڑھے ایہا ڳالھ تھئی ہے، میݙی سائݨ چہرہ پھیر تے فرمائے، ہندا، جیندی بݨ نوکراݨی رہ ڳئی ہیں، کر یاد اوہا تصویر کھڑی، اوہا دھی زہرا دی میں ہیمی، لٹوئی ساری جاگیر کھڑی۔ سر پاک عامر سانگیں تے ٻیا رت دے روندا نیر کھڑی۔ میں کلہی نئیں، توں سانگ تے ڄل ݙیکھ، او سانگ تے میݙا ویر کھڑی۔ ہائے۔ جیندی ساڈھے 10 وڄے نی پر پڑھݨے کنا پڑھ سکدا۔ جیندی بݨ نوکراݨی رہ ڳئی، کر یاد۔ مخلص یار ہاوی عامر پہروی۔ میݙا کوئی رشتہ نہیں اوندے نال، نہ بلال درانی دا کوئی رشتہ ہے، صرف اے روحانی تعلق ہے۔ جیڑھے عامر دا ناں آوے اساں رو کیوں پمدے ہیں؟ وجہ اے ہے جو عامر نبی دے خاندان دی غلامی کر ڳئے۔ بے شک۔ اللہ دی قسم چا تے ٻیٹھا ڳیا منبر مصطفیٰ تے، عامر دے جنازے تے ہوویں ہا تے پتہ لڳے ہا کہ نبی دے خاندان دے عاشق دا جنازہ ویندا کیا۔ بے شک۔ اللہ دی قسم کھلدا پیا، قسم خدا۔ سر پاک نے عامر سانگے تے او رت دے روندا نیر کھڑی۔ میں انج نی آئی ہے نال میݙے، او سانگ تے میݙا ویر کھڑی۔ توجہ ہے یا کائنی؟ قرآنی صاحب دی فرمائش دی ڳالھ کوں تھوڑا اڳی تے ٹروں۔ میݙا ٹائم تھی ختم ڳئے، 10 وڄے۔ چلو، ڳالھ ایویں چس کر ڳئی ہے۔ سال گزر ڳئے سادات کوں قید دے اندر۔ سݨی، اللہ واسطے جگر۔ سال دے بعد ظالم یزید حکم نامہ جاری کیتے۔ ہک نوکر کوں بھیجس، امام سجاد کوں ونڄ آکھ تے جو قیداں مک ڳئے۔ سویرے تیکوں رہا کر ݙیسوں۔ اپݨے خاندان کوں اطلاع ݙے ݙے۔ دنیا دا قانون ہے، 20 سال، 15 سال جیڑھا قیدی قید کنوں رہا تھیوے، اوندے ٹبر کوں پتہ لڳے، اتھوں 10 بندے، 15 بندے جیل دے دروازے تے پڄ ویسن، سہرے پویسن، استقبال کریسن، خوشی دا اظہار کریسن۔ گھر والے انج خوش ہوسن، ونڄݨ والے انج خوش ہوسن، علاقے وطن وسیب دے لوگ انج خوش ہوسن جو 20 سال دے بعد ساݙا ہمسایہ قید خانے کنے چھٹ تے پیا آندے۔ یزید آہدے امام سجاد اپݨے خاندان کوں اطلاع ݙے ݙے، کوئی آوے استقبال تے آ سڳدے۔ میݙے امام رو تے فرمائے، ظالما، کیکوں اطلاع ݙیواں؟ تیݙا کیا کیا ہے، ساݙا ریہا کیا ہے؟ میݙا ابا استقبال کرے ہا، اوندا سر سانگ تے سوار ہے۔ میݙا ویر علی اکبر ہے، او وی سانگ تے، میݙا قاسم ہے، او وی سانگ تے، میݙا چاچا غازی عباس ہے، او وی سانگ تے۔ کئیں میݙا استقبال کرݨے؟ میݙا کوئی کائنی، میں کلھا سجاد ہاں۔ قید کنے چھوڑیں تیݙی مرضی، ساری زندگی قید اچ رکھیں تیݙی مرضی۔ ہݨ اتھ وی زندگی گزارݨی ہے، اتھ وی زندگی گزارݨی ہے۔ ہݨ زندگی دے ݙیہاڑے پورے کرݨے نے۔ جیڑھے امام سجاد قاصد کوں ایہا ڳالھ کیتی ہے، اللہ دی قسم ہے، نال والے قید خانے دے وچ میݙی سئیݨ کمبدے کمبدے اٹھی ہے۔ فرمایا، میݙا پتر سجاد، ایں نہ آکھ جو میݙا کوئی کائنی، توں قید کنے ٻاہر آ، تیݙا استقبال ڄاݨے تے تیݙی اماں زینب ڄاݨے۔ ہائے۔ اللہ میݙی حاضری قبول فرماوے۔